শিরদোলা দিলেন। السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. الله. بسم الله الرحمن الرحيم. الله. لقد صدق الله رسوله الرؤيا بالحق. ما شاء الله. لقد صدق الله رسوله الرؤيا بالحق. ما شاء الله. لتدخلن المسجد الحرام إن شاء الله. ما شاء الله. لتدخلن المسجد الحرام إن شاء الله. الله. إن شاء الله آمين آمين آمين. الله. ما شاء الله. الله فزد فزد. محلقين رؤوسكم ومقصرين لا تخافون. ما شاء الله. محلقين رؤوسكم ومقصرين لا تخافون. الله. ما شاء الله. محلقين رؤوسكم محلقين رؤوسكم محلقين. ما شاء الله. بارك الله. تقبل الله. محلقين رؤوسكم ومقصرين لا تخافون. ما شاء الله. صد جميل. فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا. الله. هو الذي أرسل هو الذي أرسل هو الذي أرسل. الله. ما شاء الله. أرسل رسوله بالهدى ودين الحق. الله. ما شاء الله. تقبل الله. ودين الحق
Masya Allah, Ahsan. Demi ya Allah. Allah Alhamdulillah, Masya Allah. Hafiz Qari Tayyib Sahab Sewat. Hafiz Qari Tayyib Sahab Sewat.